بسم اللہ الرحمن الرحیم نحمدہ ونصلی علی رسول الکریم اما بعد۔ معزز سامعین، مروچی مشمدے ما یک مسئلہ بیان کرنگ لوٹا آ مسئلہ شیں کہ نماز آلت تہا یعنی لاتے مسئلہ تی گمہ پیش کہتے ہیں آیا اے آلت تہا نماز پرشی یا مکروبی یا تی نماز نہ پرشی۔ یاد بکا اگر نماز حالت تہا صرف تی چم سجدہ جا گیا چی اٹھتا لیکن اما شخص کی عادت مبی اچانگا تی استے نماز حالت تہا کہ سجدہ جا گیا چی چم اٹھتا دے ما بیتا یا کشا بیتا تو اے حالت تہا تی نماز نہ پرشی، لیکن اے اما مردم کے عادت ما بنائی نہیں۔ دومی امشیں کہ نماز حالت تہا اچانک تی استے گردن تر رہے تو اے حالت تہا بھی نماز نہ پرشی، لیکن نماز مکروہ بیتے ہیں قرات بھی شتہا، یعنی اے عمل ناپسندہ عمل ہے، لیکن اے اما مردم کے اچانک سرا مطلب باندھتے ہیں، لیکن یعنی عادت مبی صحیح میں کہ نماز حالت تہا تی سینہ چکر رہتے تو اے حالت تہا تی نمرشی اے واسطہ کہ نماز سینزدہ پرزاں اور سینزدہ پرزہ تو کا یک کیشیں کہ دین تی قبلہ بھی وعدے کہ سینہ تی قبلہ سے چکر نہیں گویا کہ تی فرض ختم بھی یعنی تو فرض الدا اے حالت تہا تی نماز استے پرشی۔ اللہ تبارک و تعالی مارا شمارا عمل کرنے کے توفیق بدام۔